بسم آبن ولدن منفس قدسن حد أملاخ آمين. كاب إجزاء ربنا كاب ويتنا يسوع كريستوس أجان سلامن عهاتهم يخون. نهولم دما إجزاء الأملاخ بزوج حجزنا هي وزخنا قالوا نسمع له ساعتي ونالله كبر المسكان إجزاء أملاخنا يخون. لو دما بزعبة مسأت قويت أنا كنري بدر زيتي إجزاء قويتنا من حين يسوع كريستوس التناقرو هي وزخنا قال كنرينا مالتيو. لو من رأسنا ملكتات مسأت قويتها بالزبير كماركوس ونجيل مراف 13 وطري 4 جميرنا حفشاوي زولو بزع ملكتات مسأت قويتنا يسوع كريستوس كنرينا إجزاء مسخولاتنا يخون ماركوس مراف 13 كسلسة كسر 3 شعاتن زولو إنا كندهسس زي دهساس زي مسداسسنا دما إجزاء كمرنا زقبو لومي أو الساعة زي خوينا كنا حصول قبلنا نقرر ما إجزاء كمرنا أي كن سمعنا قالوا 5 يبل كوطر 3 شعاتي من باب بمدرسة كنرينا مالتيو يسوس أبدبر الزيت أمنصر بيت المقدس تقميت أنت الله إتروسن يعقوبن يوحنسن إندرياسن نبيناتهم قرب لهم زي نقراتو زي معازيو زخون زي كله معاز كم زفصم خ ملكتو انتايو اسكي نقرنا إلهم طيقوا يسوس خا كم زي كلهم جمرة حدكوا كيسسكم تتأنقوا بزحات أنا كريستوسية إنا ولو بسماي كموصو يوم نبزحات خا كسحتو يوم وجين ورا وجين مسمعهم أيتشبروا زي كون جدنيو جنا موداتو جنايو حزبي أبلع حزبي منقستون أبلع منقستي كل عليو ببيبوتو من قد قادم درنت إمياتن كخونيو إذا نقراتو زي نايتي قلولاو مجمرتايو نعاتهم مسكر من تكخون بأي مخنيات نفرد حليفهم كوهم أو أبيات صلاتهم ولك جرفهم أو قدم مكان أنتن جسات خعاد دو كبرهم يمو نرسهم تتنقعوا أقدموا جنان وكلهم أهزا وانجلك سبخ جدنيو أحليفهم نكوهم كوسدهم نتلو نتاي كنملينا نتاي كنزاربينا إلهم أقدمهم أي تجنوا شو عزوها وكم تزاروا نسخاتهم أيكونكم من منفس قدوس ينبر حاو نحاو ولادين ولدو أحلفون موت كهفيو ولدون أبلعلي ولدهم تسيوم كقتل وميام من تسمي بخلو تسألهم كتخونوا يخم أتي كسع مودة تزعجس جنا نسو كدحنيو يبل أفتنا مجمرتان ناي قلولاو ويدمانا مجمرت قدمي مسألة اللي قدمها ملكت يعني مجمرة ملكتات زوم حزي لازرزرهم صنحوا يوم مالتي اتبنا بي دانيال استبهالنا اتفقات رخصت أبزي قبوة سفراء قيمو مسرعهم اتي زنبب يستوعل شعو تماوي هدا زلو نايب انباتات يهدمو اتي أبزمان نحس زلو خعان أبغزاء يورد زخونه كمالا يلون أبغزاء أيوتو اتي أوفر زلو خعا خدانو كمالا ندحريت أي ملس بتأوان اتي أقنا نتونساتن دتوان ويلان هدماهم بخرمتي كي يخون تسأليو كافتا أجزابير مجمرتا فترة الله كسألهم كم خوين زي فلت دحر حزون كتو زي يخون مكرا بتأوانتي أك خونيو نتن معلتاتي أتن أجزابير أنت زي حسرانس كل سجاز لبسه أي مدحنا النهرو من أنت تم حريات جنا أتن معلتاتي أتن كحسرائيا شو حدكوا كريستوس أزينيو ويا أبتي الله أنت ولكم أي تؤمنوا حسوت مسيحاتنا حسوت نباتن كل عالي يوم ما أنت تخيل ومس لتم حرياتون كسحتم لكتن زرن ونقرات جور يوم نسخات من جنات تنقع إنه أقدم نجركم الله يبل الذي أوزيد ما بتعمل أبير سالم بتعمل سكر لخنا مكرا خمس ورد قويتنا يسوع كريستوس كابتن بيتراني الجميرو تعالجوريو التناجرو ملكتات يوم زياتهم مالتيو بدحري دما كوس خلو أفتن ملكتات دما أفتن دحروت معلتات خمي كم زخون دما خمزلي قصل أنت خونا بتن معلتات أتن دحر إز مكرازي صحيح تسمتيا ورحونك برهنا أيتفنيا كواختك كسماء كورو حالتات سماياتون كناوص يوم شو عنو الدسب بوزح حيلين كبرن دمنا كمس أنت الله كريوا يوم شو عنو ملائكتو كل أخميو نساتهم دمانة توم حرياتو كبرعتهم عزن عالم كوصل مدري كسع وصل سماء كوم يوم يبل نايزي مستلاك أو أم بلست مهارو أنا فرام سلم لما وصلاون مستطاع حاجة كم زقربت فلطيهم نسخاتهم دما كمو زنقات زيك خون تلو مسرعهم مسألة قويتا أو أفدق كم زقصة فلتو إذا كله كسع زخون إذا تولد زيك كم زي حلف بحق ولا كم الله سماي مدرن كحلف يو على جنا أي حلف النيبل حزوم بزعبة يرسل من نور كلهم نام جمرتها ملكتات ودما كون لجبوا من الجرات ينقرنا قويتنا يسوع كريستوس مالتي
بزعات معلت تيا وي إذا ساعات تيا انترفي أب ملائكة السماء يكونوا ولد حركوا زفلت أيلن جزيء معاز مخان أتفتوون إيهم ما تتنقعوا نقحوا تصليوا كم تيجزأوا حديقوا زجيش سب ما نأجر قلتوا نفسه كفهم حلفنا تيو سسرهم ذات حزام نتي حلاوي أفدا جول كنكح كم ززو إيو تي بعرجزة مشت ويفرق ليتي ويدرها نقو وينقوها معاذ كم زمس سلازيت فوتو دنجت موصي ودكيسكم كيرخوكمس نقحو ازين عخاتكم زولكم زلخو نخل إيه زولا زلخو نقحو يبر معتي زي قال قويتنا يسوع كريستوس قال بقال لك مزامرتو يورسالم تناغرو قالي مالتي ويدما اب دبر زيت تناغرو قاليو زم ملكታት زياتن بمولኦም ኣብቲ መጀመርታ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምጽኣት ብፍላይ ድማ ኣብ ዝሕዝ ዘለና የዘመን ልፍጾሙ ክስተታት እዮም ማለት ስለዚ ምልክት ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ታይታይ ይመስሉ ልብል ንሪኢና ማለት ካብ ቁጥሪ 4 ወላኳ መልዓል ተገበርና ግና መዓዝዮም ክኾኑ ዞም ነገራት እዚኣቶም ልክ ንሪኢና ብዙሕ ሰብ ዞም ምልክታት እዚኣቶም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ገና አይመጽ ስለዚ ገና ስለ አይመጽ ኣብ ልመጽሉ ሰዓትዮም ክኾኑ ኸዚ ከምዘ የለው ገይሩ ልቆጽር ሰብ ብዙሕ እዩ ኸዚ hamle ፍጾም ለው ሐዚ ኣምድርና hamle የለው ገይሩ ለሐሰብ ሰብ ብዙሕ ስለዚ ኩሉ ግዜ ክነሓስብ ግበአና ቃሉ መዓዝ ይፍጸም ዘሎ ወይ ድማ ኣምድርና ኸዚ ኣለዶ ወይስ ላመረጽና ዲና ሐዝኸ ንሕና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክመጽ እዩ ዚኣቶም እዮም ክፍጸሙ ልግባ መጀመርታ ዙዙ ተፈጸሙ ዚ ግን የተፈጸመ ገና እዩ እንብሎም ነገራት ኣለው ዶ እዚ ሁሉ ብናይ እግዚአብሔር ቃል መሰረት ክንምርምር ይግበአና ማለት እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዘመን እዚ ኣብዚ ኸዝለና የዘመን ዞም ምልክታት እዚኣቶም መብዛሕትኦም ላ ተፈጸሙ እዮም ንርከቡ ንምንታይ ክመጽ እዩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክመጽ እዩ ሐዚ ኣብዚ ሕዚ ዘመን ለላ ቤተክርስቲያን ሓንቲ ፍጽምቲ ዝኾነት ትንቢት ዝተርፋ እንተሃልየት ጎይታና ኢየሱስ ክርስቶስ መምጻእ እዩ መብዛሕትኦም ትንቢታት ኩሎም እንታይ ኾነም እዮም ተፈጽሞም እዮም ማለት እዩ ኣብ ዘመን ዝለላ ቤተክርስቲያን ኸዚ ማራናታ ጥራሕ እያ ክትብል ትኽእል ኦ ጎይታ ኢየሱስ ተሎና ጥራሕ እያ ክትብል ትኽእል ካልእ ትጽብዮ ትንቢት ክፍጸመላ ትደልዮ ትንቢት የብላይ لمنتاي مسح أولس كنا خلنا باولوس ملقطات ناي بيتروس ملقطات كلهم ناي يوحنس ملقطات كنصنا خلنا رأي يوحنس ونحاويسو كنصنا خلنا درجة كلهم تنبيتات تاخونا من لورد تفصيلهم ولا مالتي لذي كازل ترفدنا خزي حنتنا في قوتيا قويتنا يسوع كريستوس بقلسي خلأي ممسو مالتي لذي ملكتات خلأي ممسو قويتنا يسوع كريستوس لكمس أو قرب أيو أو رجعي لمال كيف كأننا دخل حزي نقحيلو قويتنا يسوع كريستوس تلنجرنا ملكتات زياتهم يم مالتي ስለዚህ ካብቶም ነገርናቶም ዓበይቲ ልባሃሉ ተምና መጀመሪያ ምልክታት ልባሃሉ ተጻሒፎም ኣለው ናይ መጀመርታ ቁልውላ ተዋሂሉ ኣሎ ከም ትረናይ አንቶ ብስመይ ልመጹ ብዙሓት ኣለው እዮም ኢሎም ኣየናይ ስም እዩ ክንፈልጥ ይግበአና ብዙሕ ሰብ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢሉ ልሰብክ ሰብ ምጽኣት ጎይታ ምልክት ገይሩ ልቆጥሮ ብዙሕ ሰብ እዩ ንኢየሱስ ልሰብኩ ወንጌል ልሰብኩ ሓቀኛ ኢየሱስ ክርስቶስ ልሰብኩ ሰባት ምልክት ምጽኣት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፈጸምቲ ገይሩ ልሓሰቦም ብጣዕሚ ብዙሕ ሰብ እዩ ዓድና ግን ስመይ ድብለ ለየናይ እዩ ኢየሱስ ድዩ ክርስቶስ ድዩ አማኑኤል ድዩ ቃል ድዩ ወልድ ድዩ ብዙሕ ስም ኣለዎ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መድኃኒ ዓለም ድዩ ኣየናይ ስም እዩ ተጠቂሱ ዘሎ እዚ ክርስቶስ ልብል ስም ተጠቂሱ ዘሎ ንምንታይ ኢየሱስ ልብሉ ኢየሱስ ልብሃሉ ስሞም ብጣዕሚ ብዙሓት እዮም እስራኤል ይኹን ኣልተፈላለዩ ከባብታት ኢየሱስ ልብል ስም ክወፅኦም ይኽእል እዩ ክርስቶስ ግን መሲሕ እዩ ብነቢይነት ብክህነት ብንግስና ዝተቐብአ መሲሕ ግን ሓደ እዩ ስለዚ ብዙሓት ክመፁ ይኽእሉ ክርስቶስ እየ ብዝብል ስም እምበር ኢየሱስ እየ ብዝብል ስም ከም ዘይኾነ መጽሓፍ ቅዱስ ይነግረና ኣሎ ስለዚህ ብዙሓት ብስመይ ክመጹ እዮም ክብሉ ከሎ ክርስቶስ ኢና ልውሉ ማለት እዩ ወይ ድማ መሲሕ ኢና ልውሉ ወይ ድማ ብኻሊ ተቐቢእና ኢና ልውሉ ማለት እዩ ተቐቢእና ኢና ልውሉ ኩሎም ክርስቶስ ኢና እዮም ልውሉ ኣለዉ ንምንታይ ቁ እንደይ ስለኾነ ሓደ ስለኾነ ኣብ መጽሓፍ ቅዱስ ኣብ ሓድሽ ኪዳን መጽሓፍ ክንርኢ ከለና ቁ እንደዩ ሓደ እዩ ካልእ ዝተቐብአ ኣካል ኣብ ሓድሽ ኪዳን የለን ኣብ ብሉይ ኪዳን ሰለስተ ዓይነት ልቕቡእ ኣካላት ከም ዝነበሩ ኩላትና ንፈልጥ ኢና ነገስታት ካህናት ነቢያት ይቕቡእ እዮም እዚኦም حز قلنا على حدش كدان كهنات نقصنا تنبيت كله تقرير الحزم مسيح هندايو حدايو قو هندايو حدايو خلتنا كلاتنا بكريستوسنا أمدنا كريستوس تبع على قواتنا إمبر كوانا ولا حركة على بين تفولي قوية كبير لخل أكل ليس لذي أنا قوية أنا قويت يلولو كريستوسية يولو خمسة لو فلتنا بتعمل كنتنك يجبنا لمنتاي قويت أنا يس كريستوس تتنقع يلولو بزحات أنا كريستوسية نوال بسمك موصي يومه حدا كوا كيس كنت تنقع حدا ካብቶም ብዙሓት ሓደ እኳ ከየስሕተና ክንጥንቃ ልግበአና ጎይታና ኢየሱስ ነጊርና ኣሎ ማንም ከየስሕተኩም ተጠንቀቁ እንደይ እኳ ሓደ እኳ ወላ ሓደ ንምንታይ ተይልና ሓደ ክርስቶስ ጥራሕ ኢለለና ሓደ ቁው ኢለለና التقى حدا إلى بتنبيت لجلجلنا يهو لما عند نري لنا بتنبيت لجلجلنا لا تنبيت قويت أنا يسكت صوت أنا جرّت تنبيتي ليك كانت تخوين بكنت لجلجلنا لا حزمة أو زمن زي أو سمايات أو ما نزيد أميتو أو كده سكر أتوي لجلجلنا لا كهيننا ليك كانتنا يسوع كرسوسي
أوقات سألنا قويتنا يسكس مسمى تملكتات زمزنا كلهم مستفسر مدما نجوس خوينا نجس مسؤول ما شح عامة نجس نجوسنا منيو قويتنا يسكس صوصي كاوزيم بحد يوم كوس أو حد شكلان رقبة يلن حزي ثلاث سوء تقوي لما سأمني قويتنا يسكس صوصي حوالات كوس تقوينا كله يقولي بولكم مارت بولكم أولس بطرس بولكو تقوي الولا أكاد يلي نبيات حد شكلان نيرم يوم أقول هارات نصنع نخينا قل ما كاتب نبيات البحر حدا أنا كنت قوي الولا يلي سلازي لين الترللو عقمي حيل كوننا نالخل قلبت كوننا نالخل ناجزابير كاني لما تقوي قوية كبير الغير حارت راحيو من يسوع كريستوس سلازي يسوع نسو كريستوس وين ما نسو قويو توالو تصحفه اتنا نازريت يسوع كريستوس نوعيو نازريت يسوع كريستوس يسوع نازريت لا تعالى مسح ودس الصحف للو خالي يسوع مسيح يخوني خالي يسوع قبا يخلي تنا نازريت يسوع كنا تقويو بحيل تلعليو مسيح خوينيو سماني ود እግዚአብሔር ከሰማይ ወረደ ፍጹም ሰብ ለሆነ ጌታና ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚህ ክርስቶስ አነ ክርስቶስ ማለት በቀጥታ አነ ክርስቶስ ማለት ይሆናል ብዙሓት ከሰቱም ተጠንቀቁ ማለት አነ ቆውየ ማለት በዓሉ ክትርጎም ከለ አነ ክርስቶስ ማለት እዩ በትግርኛ ቆውየ ስለወሉ ወይ ንሕና ብንሰምዖ ቋንቋ ቆውየ ስለወሉ ክርስቶስ ስለወሉ ክርስቶስ አይወሊ ክንብላ ይንኸሊ ናይ ቋንቋ ትርጉም እዩ ስለዚህ በግሪክኛ ክርስቶስ ኮይኑ እሱ ቆውየ ተልከ ሓለሰብ ክርስቶስ ይውለ ማለት እዩ ስለዚህ ክርስቶስ የካብሩሉ ሁሉም ታይሆኑ ተጠንቀቁ ማንንም ከሰስተኩም ተጠንቀቁ ብዙሓት አነ ክርስቶስ ይናልኩም ወጽዮም ይሉ ጎይታና ይስዋዕ ነገርና አለ ውግ ወረውግ እዚኦም ሁሉም ከም ልኾኑ ግን መወዳታ እዩ አይኾነ ገና እዩ ኢሊ ነገርና አለ ቃሉ ውግ አለ እዩ ወረውግ አለ መንግስት ሰብዕ መንግስት ይላዓሎ ህዝብ ልዕል ህዝብ ይላዓሎ ኣብ ሁሉ ኣብ ሓንቲ ዓዲ ጥራሕ እኳ ህዝብ ልዕል ህዝብ ይላዓል يترف قراوة هاجرات مرقرفة أحنت عدي أحنت كلون أحنت بهرون هزي اللي على الله الزمن زي لذي زمتم بتازيوم نتفصل مهم ركو تنقبلنا يجبنا كل مرمر يجبنا مالتي خاري حليفهم كوهم يوم دولا الله بزح أبغى تسألتهم كجرفهم يوم أقرب مكان أنت نجسات دوك برخم زي كهارات جميلك السبب حزي أب الزمن زي ولا لا أبغى تسألتهم سبات بتعمي يوقعيهم يوقعيهم እግዚአብሔር ለገርግልና አላወሉ ብዙሓት ሰባት ለክርስቶስ ኢየሱስ ለገርግሉ ወንጌል ለገርግሉ ሰባት ይወቅዑዮም ክሳብ ሞት ይውጽሑዮም ይቀትሉዮም ብጸልማትኩም ብለይቲ ይኹን ይወቅዑዮም ብዙሓት ናይ ወንጌል አገልገልቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ሰበክቲ ብዙሓት ይሞቱዮም ኣብ ዘመን እዚ እውን ከይተረፈ ስለዚህ ዘምቱም ቢታ እዚኦም ኩሎም ኣብ ዘመን እዚ ፍጾም ለው ይፍጾም ለው ክንምርምር ይግባእና ማለት እዩ ክሳብ መወዳእታ ኣሎ ልረናዮም ኩሎም ብዛዕታ መዓልቲ ሰዓትን ንፈጣ ከም ዘየለ እግዚአብሔር ጥራሕ ከም ዝመደባ ይነግረና እዩ بزاف خلا أمزات يسوع كريستوس صحاب مسلم زي كله بساعات كهونيو جن حزب الزمن زي خا التفت أمة بيتات اللولة ليفل كثيرنا لما عم تمالتي هذا حرق زي سوات يقولوا جنادي جمير يقولوا ملكنا أمزات قوي يسوع كريستوس جمير دي جناي لنا ماذا حاول تسايب للناس ماذا حاول تسندره هذا توصلنا هذا حمش نتسات كثيرنا أخلا يتوصلون كي ما نعرف خلتها خمسة يبلنا خلات تسلون كي ما نفخلته كحرق ساعة صرت خلته حزق عاتم حواتنا بزعام مصات قويتنا يسوع كريستوس بزعاتنا ومكابنا إن نجركم أزيو بمنفس وي بقال وي كوانا كم ستحفت مدختي بمثال قويتا تمارس زي مثلا معلتي بس يحيى إلكم قلتي فما يتدنقصون أي تتهوخون أقدمك حدث أنت مسا اتنا عمل زخونة نهاية تفاصيل أنت تجلسه قويتا تمارس زي مثلا معلتي أتمسن يامو حدا كوا بزخونة من قدي أي صحتهم يبل حدا حزب زمان زي قويتا يسوع مسيحيو ويرم أنا كريستوس يبع علي مسيحية لول سب أي تؤمنوا جانا أيو دلك عند أوزي مالتي أقدموا كهدت أنت مسا اتنا عمل زخونة نهاية تفاصيل أنت تجلسه قويتا تمارس زي مثلا معلتي أي تمسن يامو حدا كوا بزخونة من قد أي صحتكم أنا إجزاء إيلو بمواج أبيت مقدس إجزاء أمة أملاك كذا استفهاله كله سبات كذا زمله هو كله نوعل العزة بالتقامي نسيو أنا إجزاء أنا كريستوس يرد حليفه أنا إجزاء ليفل خمس مسي نقرنا على دحرينا قويت أنا يسوع كريستوس خلأي بخبر الجلس مالتي أنا جنا مسحات متلقون زي كم نقرأكم أتذكروا عندكم نص عفت توصلنا الأول من تجلس تحزي زخل خلوا أنتي مخان تفتويهم اتنا عمس مستير دروكوا يسرح الله يبل زيادة دريات حسن دروكوا يسرح الله جنا حوارات جميرهم أولس جنا كسب خلا أمدري بيوتنا هالليب أولس صرحوا جميري
ምልክታት ምጽአት ጎይታ ኢየሱስ ክርስቶስ በሐዋርያት ዘመን እውን ጀሚሩ ጸኒሑ እዩ ታይዳ በብዘመኑ እናተፈጸመ ንመጽእ ክሳብ ሕዚ ዘለና የድማ እናተፈጸመ ልኸደ ኸዚ እውን ኣብ ዘመንና ልፍጸም ልቐጻል እውን እናተፈጸመ ልቕጽል ምልክታት እዮም ማለት እዩ ስለዚ ድሮ እኳ ይሰርሕ ኣሎ እንተኾነ እቲ ኸልኺልዎ ዘሎ ንሱ ካብ መንገዱ ዘግልስ ኣይግለጽን እዩ ድሕሪ ናይ ዓመፅ ሰብ ክግለጽ እዩ ጎይታ ኢየሱስ ከዓ በቲ ካብ ኣፉ ዝወፅእ ትንፋስ ከጥፎ እዩ ብግርማ ምጽኣቱ እውን ክድምስሶ እዩ እናበለ ይቕጽል ማለት እዩ ስለዚ ድሮ እኳ ሕዚ እኳ ጀሚሩ ኣሎ ይብል ጳውሎስ ድሮ እኳ ጳውሎስ ኣብ ዝነበረ ዘመን ከም ዝጀመረ ይነግረና ኣብ ካልኣይ ዮሃንስ ምዕራፍ 1 ንሪኦ እውን ካልእ መልእኽቲ ኣሎ ካልኣይ ዮሃንስ ሓንቲ ምዕራፍ ያለላታ ምዕራፍ 1 ካብ 7 ክሳብ 11 ኢየሱስ ክርስቶስ ሰብ ኮይኑ ብስጋ ከም ዝመፀ ዘይኣምኑ ብዙሓት መስሕቲ ናብ ዓለም ወፂኦም ኣለዉ ይብል መዓዝ ዮሃንስ ኣብ ዝነበረ ዘመን ኣብ ቀዳማይ ክፍለ ዘመን ገና ማለት እዩ ቤተክርስቲያን ገና ኣብ መሰረት እናሃለወት ማለት እዩ ሐዋርያት ቤተክርስቲያን ኣብ ልውትርትሉ ዘመን እውን ነይሩ ብዙሓት መስሕቲ ናብ ዓለም ወፂኦም ኣለዉ እዚ እቲ መስሕትን ፀረ ክርስቶስን እዩ ንስኻትኩም ግና ሙሉእ ዓስብ ክትቕበሉ እምበር ነቲ ዝፀዓርኩምሉ ከይተጥፍዎ ተጠንቀቑ እቲ ኣብ ትምህርቲ ክርስቶስ ጸኒዑ ዘይነብር ካብኡ ዝርሕቕን እግዚኣብሔር ኣብኡ የለን እቲ ኣብ ትምህርቲ ክርስቶስ ጸኒዑ ዝነብር ግና ኣብን ወልድና ኣብኡ ኣለውዎ ነዚ ትምህርቲ እዚ እንታይ ሓዘ ናባኻትም ዝመጽእ ኣብ ገዛኻትም ኣይትቀበልዎ ሰላም እውን ኣይትበልዎ እቲ ሰላም ዝብሎ ብኽፉእ ግብሩ ይተሓባበረ እዩሞ ይብል ስለዚ ወፂኦም ኣለዉ ይብል ዮሃንስ ኣብ ዝነበረ ዘመን እውን ጀሚሩ ነይሩ ምልክታት ብዙሓት መስሕቲ ወፂኦም ነይሮም ብዙሓት ሓሳውያነ መሲሕ ሓሳውያነ ነቢያት እንታይ ኮይኖም ተላዒሎም ነይሮም ማለት እዩ ብሐዋርያት ዘመን እውን ስለዚ ወፂኦም ኣለዉ ይብል ማለት እዩ ይሁዳ እውን መልእኽቱ ክፅሕፍ ከሎ ይሁዳ ምዕራፍ 1 ቁፅሪ 4 ከምዚ ኢሉ ኣቐሚጥዎ ኣሎ ፍርዲ ከም ዝቕበሉ ቀደም ዝተፃሓፈሎም ሓደ ፍርሃት እግዚኣብሔር ዘይብሎም ሰባት ኣብ ማእኸልኩም ሸሊኾም ኣትዮም ኣለዉ ንሳቶም ነቲ ብእግዚኣብሔር ዝተዋሃበና ናይ ፀጋ መልእኽቲ ርክሰት ክገብሩ ዝለዋውጡን ንዝልውጥዎን ነቲ ሓደ በይኑ ንጉስናን ጎይታናን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ዝክሕድዎን እዮም ይብል ሸሊኾም ኣትዮም ኣለዉ ይብል መዓዝ ይሁዳ ኣብ ዝነበረሉ ሰዓት ኣታ ናይ መጀመርታ ቤተክርስትያን ኣታ ናይ መጀመርታ ማሕበር ህያው ኣምላኽ ኣብኡ ብዙሓት መስሕቲ ሸሊኾም ኣምላእተው ይነግር ስለዚ ካብ ዓለም ናብ ቤተክርስትያን ሸሊኾም ለኣትዩ ኣለዉ ካብ ቤተክርስትያን ድማ ወፂኦም ናብ ዓለም ለኣትዩ ኣለዉ ማለት እዩ ናብ ዓለም ወፂኦም ኣለዉ ክባል ከሎ ኣመንቲ ነይሮም ንኢየሱስ ክርስቶስ ክሒዶም መስሕታን ኮይኖም ናብ ዓለም ይወፁ ካብ ዓለም ድማ ኣመንቲ መሲሎም ኣትዮም ናብ ቤተክርስትያን ሸሊኾም ኣትዮም እንታይ ገብሩ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣሚኖም መሲሎም ድማ እንታይ ገብሩ ይክሕዱ ስለዚ ካብ መጀመርያ ቤተክርስትያን ከም ዝነበረ ይነግረና ማለት እዩ ኣብ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 2 ካብ 18 ክሳብ 26 እውን ከምዚ ዝብል ቃል ኣሎ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 2 ካብ 18 ክሳብ 26 ደቀይ እዚኣ እታ መወዳእታ ሰዓት እያ ይብል መዓዝ ስዑ ዮሃንስ እናሃለወ ብህይወት እናሃለወ ዮሃንስ ማለት እዩ ፀረ ክርስቶስ ከም ዝመፅእ ሰሚዕኩም ኣለኹም ድሮ እውን ብዙሓት ተፃረርቲ ክርስቶስ ተስዮም ኣለዉ ፀረ ክርስቶስ ሓሳብያነ መሲሒ ማለት እዮም ንሕና ክርስቶስ ኢና ንብል ማለት እዮም ስለዚ ድሮ እኮ ይብሎ ድሮ ብዙሓት ተፃረርቲ ክርስቶስ ተስዮም ኣለዉ እዚኣ እታ ናይ መወዳእታ ሰዓት ምዃና ከዓ በዚና ንፈልጥ ይብሎ ዮሃንስ ኣብ ዘመኑ ኮይኑ ናይ መወዳእታ ሰዓት እንድሕልዋ ኮይኑ ንሕና ኣብ ዘመንና ኮይንና ከመይ ከም ዝቐረበ ከመይ ይርድአና ጎይታና ኢየሱስ ቀሪቡ እዩ ክመፅእ እዩ ኣብ ደገ ኣፍ ኢሉ ኣሎ ቀሪቡ እዩ ኣብ በሪ ኢሉ ኣሎ ክመፅእ እዩ ክፈርድ ክመፅእ እዩ ስለዚ ምልክታት ምጽኣት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክንሪኦም ይግበአና ኣበይ ይፍጸሙ ኣብ ዓለም ብዙሕ ሰብ ኣብ ቤተክርስትያን ይፍጸሙ ይመስሎ እዩ ኣብ ዓለም እዮም ይፍጸሙ ቤተክርስትያን ብክብሪ ተቐበሉ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምልክታት ኩሎም ግን ኣብ ዓለም ክፍጸሙ እዮም እዚኣ እታ ናይ መወዳእታ ሰዓት ምዃና ከዓ በዚና ንፈልጥ ምስ በለ ንሳቶም ካባና እዮም ወፂኦም ግና ካባና ኣይነበሩን ካባና ነይሮም ተዝኾኑ ምሳና ምነበሩ ነይሮም ግና ካባና ከም ዘይኾኑ ምእንቲ ክገሃድ ወፁ ይብሎ ወፂኦም ካብ ቤተክርስትያን ወፂኦም ካብ ኣመንቲ ወፂኦም ካብ ናይ ክርስቶስ ኣካልታ ኮይኖም ወፂኦም ካብ ቀደም እውን መጀመርታውን ገና ምሳና ኣይነበሩ ይብል ብትክክል ክርስቶስ ይኣመኑ ወይ ሸሊኾም ለኣተው እዮም ምውፅኦም ግን የተረፈ ወፂኦም ካባና ኣይነበሩ ይብል ማለት ስለዚ ሕዚ እኳ ድሮ እኳ ተፃረርቲ ክርስቶስ ምሳና ኣለዉ ኣትዮም ኣለዉ ወፂኦም ኣለዉ ይብሎ ማለት ዮሃንስ ከምኡውን ኣብ ምዕራፍ 4 ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 4 ካብ 1 ክሳብ 3 እውን ከምዚ ይብል ኣቱም ፍቁራተይ ብዙሓት ሓሰውቲ ነቢያት ናብ ዓለም ወፂኦም ኣለዉ እሞ ሽዑ ዮሃንስ ኣብ ዝነበረሉ ሰዓት ሓሰውቲ ነቢያት ጀሚሮም ነይሮም ማለት እዩ እቶም መናፍስቲ ካብ እግዚኣብሔር እንተኮይኖም መርሙር እምበር ንኩሉ መንፈስ ኣይትእመኑ መርሙር መናፍስቲ መርሙሩ ኢሉ ዮሃንስ ብሃዋርያት ግዜ እኳስ መናፍስቲ ምርማር ግድን ነይሩ እንኳን ሕዚ ብዙሕ መናፍስቲ ብሎ ዝሕሉ ዘመን
بتكنولوجي يكون بالتفرالي ملك عالم لا حد أو المتصل الزمن بوزع عن صراحة منافست بوزع نجر كرسنا أو الفتلو الزمن أبنائنا زمن حتى تولو زحلو رخصة تولو زحلو بدل تولو زحلو مكيا ما تولو زحلو مبكي قال أبلو زحلو بقال أبل على بخا أبل على دخا أبل على قوالخا أبل على ودخا أبل على حفتخا أبل على حوخا أبل على سويتخا أبل على سوايخا زي غلو أبل زحلو زمن أبنائنا زمن خمي منفس لي مرمر خمي يقول لك كريستوس يدوي معرك مسيخيل خمي يقول لك كريستوس يسوع كريستوس يقويتا يدوي كل سب خمي يقول معرقينا سئلنا بجيبنا كنأمن نخيل زمن تحلينا هنا زمنيو منافستك مرمرلو لقبع أمان يدوي كريستيان يدوي نايسم كريستيان لو زحلو أجرجالي يدوي نايسم أجرجالي لو زحلو وانجلي سبخ له يجرجلي يدكم يدوي نايسم وانجلاو لو زحلو خمنا زمن خوف زمن يدي أف زمن زي منافس بقبع كمرمرو لقبع نمنفس إخزابير بزيرهم تفلتوا يسوع كريستوس سوغين بسكا كم استجلسن زي أمن كل منفس كإخزابير يبل يسوع كريستوس سوغين كم زمت زي أمن كل منفس جنا كإخزابير أيكونن إذا قاعتي كم زمت سمعهم وزن ورهم نايس على كريستوس منفسيو حزون درا أو عالم الله يبل يوانس حزون درا أو عالم الله يسوع كريستوس بسكا يمس أيدبل أزمنا وتصفح في حميم زستمت زي بوزوح أنا فرت تصفح في الله قال يوسف سجاك على سماع حزب مسير بل قال كم مريم سوينا محلفيتي تتقيم والبل إتس أنا سي لبل مالتي أتي وصي لبل فصم سبا أي خواني كمناسب فصم سجارة ويسي خواني وصي كم مريم سجاي نسأي لولو مالتي أو سري لولو بتاع مزحات زتمرت زي تاجرمو أنا فيرا جرمو أو الزمن زير الله الزمن زين دحين مرمر خوينا منفس خلون دحر بحارش عند دحر نمص خوينا بجمرة ناقويتنا أنا يسوع كريستوس مساعد كندالو عين خيرنينا إذا يقولوا سألت أوليو بيت كريستيان لومي مرنا تمال لسه أنا ذا الله اسكي نحسب بسي اسكي مرمر راسي أينت بيت كريستيان يا مرنا تتلو الزمن زي أينت بيت كريستيان يا تلون عتولو لقويتنا يسوع كريستوس خالي تنبيت لقبلها خالي تنبيت لصبيع أبيات أمنت أبيات كريستيان تكون مزحة يسوع كريستوس لا يتنافق بتكريستيان بزحتين يسوع كريستوس لا ينافق يسوع كريستوس تلون حز إته أبلغي خالي الله ما أنا أنت أته قلت يسوع تلون ليه بلا أبيات أمنت أبيات كريستيان بتعم بزحتين لمن تاي خالي تنبسل للصبيع مدرار وخنا تنبيت على ما وخنا تنبيت لا جنزب لا نبرة لا هافتن وخنا تنبيت للصبيع أو عالم ببلصقنا للصبيع معاي للصبيع معاي للصبيع عبيت راح للصبيع زمناونا للصبيع إذا كلنا أورد يا عالم خوينيو حنت التلفتنا قويتنا يسوع كريستوس كمسي أو قويتا يسوع كريستوس تلو نعا راح يحزد لنا مالتي سلازي وصيام الله حزون درا أو عالم الله يبل مالتي تايلا نكبر تايلا يقال أملاخي نقرنا يبوالو قويتنا يسوع كريستوس كم جمرة نقرنا يو أما تيوس مرا في شوعته وطرعت حموشته تتنقوا غيرنا تنام جمرتها بتنقايو كنت تنقاي قبنا نام جمرة مو تايلا نكبر تنبيت خلو لا فلنا ملكتات خلو لا فلنا نخد جين بصر لو علنا خطاي نكبر تايلنا قويتنا يسوع كريستوس ببزح قال مخيرنا أيو أميرنا أي مالتي أما تيوس مرا في شوعته وطرعت حموشته جميرو كساع عسرة سلستي خمس يبل وشتاتهم من تلتخالون نهلو أواقع مسيلهم كاوز مصوم حسوا تنبيات تتنقو جنا قويتنا يسوس جنا مسكال كواسي وصحي جنا وينجيك سب خدتنا قرق عليزي تتنقو بفرام كتفلطوهم يخم كاب أميكلا فرويني كاب داندير بلسوي إرّا كون ما تصبق صبق فري فري تحماق خا حماق فري فري صبق حماق فرك فري حماق دما صبق فرك فر أي خير ديو كله صبح فرا زي فري يقرص أنا حاود ما يدربه باركس بفرام كتفلطوهم يخم فقادتي أبسمع زل أبويز قبر أمبر كله قويتاي زبلني نام بنقص سمعت أي أتودي نبي يقولنا نام بنقص سمعت كاتي أي خير يسب حسوتنا يدخلنا بنقص أملاك كاتو يقولي ثلاثة كان حسوتنا يتاهم تتنكوا حسوتنا يتاهم مالتيو قالوا وصاي لتنبيو أما حادش كدان فتصم لخونا نايتين بيت قال زلنا نا እግዚአብሔር ቃል እዩ ፈጠራ ለሆነ ሶል ካብ هو ለመጽ ካብ ደገ ካብ መናፍስት ተአሪያ ትንቢት ይሆናይ حادش كدان ጽኑዕ ናይትን بيت ቃል ለና ና እግዚአብሔር ቃል ለና
ነቢያቱን ኣብ ግብረ ሐዋርያት ነወሩ ኣብታና መጀመሪያ ቤተክርስቲያን መሰረት ነወሩ ነቢያቱን ትምህርትዮም መምሂሮም ግሳጽዮም ገሲጾም ምኽርዮም መኺሮም ማዕዳዮም ምዒዶም ልስተኻኸልዮም ኣስተኻኺሎም ሓሙስ ትኾን ይኽእል ዘመን ፍጹሜን ኣብ ሓድሽን ኣበየናይ መጽሓፍ ኣሎ ኣበየናይ መጽሓፍ ሓድሽ ኪዳን ኣሎ ካብ ማቴዎስ ክሳብ ራእይ ዮሐንስ ንርኢ ንኺና ኣበየናይ መጽሓፍ እዩ ሓሙስ ትኾን ይኽእል ኣበለ ጨወታ ልጫወት ኣየናይ ኣገልጋሊ ስለዚ ካብ ሐዋርያት ንማረ ትምህርቲ እዚ እዩ ጎይታ ይብለኒ ኩሉ ሲ መንግስቲ ሰማያት ኣትዩ ብሎ ጎይታ ኢየሱስ ባዕሉ ኢሉሎ በተመዓልቲ እቲኣ ብዙሓት ኦ ጎይታ بسم خالد تنبيته تناقرنان بسم خالد قال انت يوسانان بسم خالد بزحات امرات اللي قبرنان كلن ايام شعو انا اتم قبرت عمصا كتو ايفطكمون كما رحقوا كلهم يي والله ما نيزي قويت يسوس تفراد بعلو او ومبر خوين الفرد سلازي كاب حسوت نبيات يخونو تتنققوا تنا مجمرتا وشتنا نتنق نا مجمرا وشتنا تنقق አይደለና كنتنقق يقبئنا يقول ስለዚህ ቡሽትና እንገውሮ በሕልና እንገውሮ በአእምሮና እንገውሮ ቀደማይ ነገር ታይተልና ምጥንቃቅ እዩ ተጠንቀቁ ማን ጎይታና ኢየሱስ በዓሉ ማንም ከይተተኩም ማንም ወላ ሓደ ከይተተኩም ተጠንቀቁ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ጳውሎስ ከምዚ ይብል ከጳውሎስ እውን ትምህርት እንማር ምዕራፍ 10 ቁጥር 18 ከምዚ ይብሎም ስለዚህ ንርስኹምን ነታ ክርስቶስ ብደሙ ዝተበጀዋ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ክትሕሉ መንፈስ ቅዱስ ኤጲስቆጶሳት ገይሩ ኣብ ኣዝሸመኩም ነዚ ሁሉ መጋሶ ሓሉ ይብሎም ንዓኹም ሓልዩ ቤተ ክርስቲያን ሓሉ ይብሎም ኣነ ምስኸድኹ ነታ መጋሶ ዘይናሕሱላ ከም ተኻሉ ጨካናት ብድሕረይ ከም ዝመጽኹም እፈልጥ እየ ካባኻትኩም እውን ነቶም ኣመንቲ ሰዓውቶም ምእንቲ ክገብርዎም ጠዋይ ትምህርቲ ዝምሁሩ ሰባት ክለዓሉ እዮም ስለዚ 3 ዓመት ሙሉእ ለይትን መዓልትን ብንብዓት ነፍሲ ወከፍኩም ምምዓድ ከም ዘይቋረጽኹ እናዘከርኩም ንቑሑ ይብሎም ጎይታና ኢየሱስ ንቑሑ ኢሉ ጳውሎስ ድማ ንቑሑ ኢሉ ለምንታይ ማንም ከይሰተኩም ካብ ተኻሉ ኣባጊዕ መሲሎም ካብ ልመጹ ተኻሉ ኣመንቲ መሲሎም ኣገልገልቲ ወንጌል መሲሎም ቀናኣት ለእግዚአብሔር መሲሎም ኢየሱስ ስለልበሉ ጥራሕ ኣመንቲ ልመስለና ማለት እዩ ወንጌል ስለልበሉ ጥራሕ ኣገልገልቲ ልመስለና ማለት እዩ ካብዚኦም ኩሎም እንታይ ይኹኑ ተጠንቀቁ ይብል ለምንታይ ብድሕረይ ሲሃ ክመጽኹም እዮም ይብል ግን ድማ ቁጥር 32 እንታይ ይብል ሓዝ ድማ እግዚአብሔር ነቲ ካህንጸኩምን ምስ ኩላቶም ቅዱሳን ርስቲ ክወኩምን ዝኽእል ቃል ጸጋኡ ሓደራ ይበኩም ኣለኹ ይብል ቃል ጸጋኡ ኣነ ኮናት ሞትኹ ቃለይ ግን ምሳኹም እዩ ናይ እግዚአብሔር ቃል ልሰብክዎ ቃል ወንጌል ግን ምሳኹም እዩ ኣነ ክሓልፍ እየ ብድሕረይ ግን ክመጽኹም እዮም ጨካናት ክመጹ እዮም ተኻሉ ክመጹ እዮም ስለ ቤተ ክርስቲያን ግድለ ይብሎም ናይ ሰብ ጥሜት ግድለ ይብሎም ናይ ሰብ ጻምእ ግድለ ይብሎም ናይ ኣመንቲ መከራ ግድለ ይብሎም ኣመንቲ ዝነብሩ ወለለው ህይወት ለይካፈሉ ኣገልገልቲ ብትኽክል ሓቀኛ ዝኾነ ኣመንቲ ወንጌል ለሓልፍ ወለለው መከራ ግድለ ይብሎም ለባዕሎም ጥራሕ ምብላዕን ምስታይን ምኽዳንን ካልእ ንብረት ምጥራይን ምፍታምን ጥራሕ ለድህቡ ትኩረት ዝገብሩ ካብዚኣቶም ጨካናት ተኻሉ ተጠንቀቁ ጨካን ማለት ካብኡ ኮይኑ ሰብ ጠሚዎ ካብ ለይጽግብ ካብ ለይህብ ኢሉ ካብ ለይዝርግሕ ሰብ ካብኡ ላዕሊ ጨካን እንታይ ኣሎ ጨካናት ይብሎም ግን ወንጌል ኣፎም ግን ኢየሱስ ኣፎም ጎይታ ልብሉ ኣፎም እዚኦም ኩሎም ከቶ ይፈልጠኩም ክብሎም እየ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዚ ውሽጥና ካብዚ ንጥንቀቕ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ከምዚ ዝብል መጠንቀቕታ ይነግረና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ማለት እዩ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 3 ክሳብ 18 ልነግረና ቃል ኣሎ ካብ 3 ክሳብ 18 ከምዚ ይብል ኣብተን ዳሕረወት መዓልትታት ብኽፉእ ፍትወት ስግኦም ዝመላለሱ መላገጽቲ ከም ዝመጹ ቅድሚ ኩሉ እዚ ይፍለጡ መላገጽቲ ንሳቶም ተስፋ ምጽኣቱ ዳኣበየ ኣሎ ካብታ ቦታትና ዝሞቱላ መዓልቲ ካብ መጀመርታ ፍጥረት ጀሚሩ ኩሉ ከም ዝነበረ እዩ ዘሎ ይብሉ ኣብ ዘመንና እውን ሃብሉ ብጣዕሚ ብዙሓት እዮም 2000 ዓመተ ምህረት ኮ ገይሩ ክመጽእ ንበለ ጎይታ ተሎናዓ ካብ ልብልዎ ኮ 2000 ዓመት ገይሩ ልብሉ ሰባት ክሉ ይኽእሉ እዮም ሰማያት ካብ ጥንቲ ብቃል እግዚአብሔር ከም ዝተፈጥሩ ምድሪ እውን ካብ ማይን ብማይን ከም ዝጸንዐት ኾነ ኢሎም ይክሕዱ ስለዚ እታ ሽዑ ዝነበረት ዓለም እውን ብማይ ተውሒጣ ጠፍአት እቶም ሕዚ ዘለዉ ሰማያትን ምድርን ግና እቶም ንእግዚአብሔር ዘይፈርሑ ሰባት ተፈሪድዎም ክሳዕ ዝጠፉ ብቃል ተሓልዮም ናሓዋር ተዓቂሮም ኣለዉ ይብል ግና እቶም ፍቅራተይ ብእግዚአብሔር ሓንቲ መዓልቲ ከም 1000 ዓመት እውን ከም ሓንቲ መዓልቲ ምዃና እዛ ሓንቲ ነገር እዚኣ ኣይትረስዑ ጎይታስ ኩላቶም ናብ ንስሓ ክበጽሑ እምበር ሓደ እኳ ክጠፍእ ዘይፈቱ ስለ ዝኾነ ምእንታኻቶም ይዕገስ ኣሎ እምበር ከምቲ ንገሊኣቶም ዝድንጉ ዝመስሎም ንተስፋ ቃሉ ኣይደንጉዮን እዩ ተስፋ ኣይደንጉዮን እዩ ግን ድማ ንንስሓ ይጽበሎ ብዙሓት ላብ ደንበ ከኣትያ ብዙሓት ኣባጊዕ ክድሕና ብዙሓት ሰባት ክድሕኑ ኢሉ ጽበየና ኣሎ
حزون إحنا جن قويتا يسوس تلون عمالنا جن عين قرص يوحنس بزمانه مراناتا يلو نحن ما بزماننا مراناتا أو قويتا يسوس تلون مبال نخينا مالتي معلت قويتا جنا كم سرق خوينا كتمسيا شو سمايات بعبي دمس طواو عنا ولك حلف يوم فترة سمايون بحاونا ديدك مكخيو مدرن أو أزل كلنا جرن كلا ديو إذا كله كم زير استفك أو خنا نتايز عينات سباتينا كنخونز جبنا انت عينتهم ساتيكم كتخونز جبكم نتاج زايد مسألة معلتنا تصبحهم انك لا تفهمون بكدوس يوتن بفرحتك زايد كتنور إذا جبكم همين أنقرنا همين نرتلنا كحاسة زبالة خفات زبالة خلو تنتأنكرنا كحاسة أقلقلتو تنتأنكرنا وشتنا بكدسنا بنسنا لقويتا يسكسوس دس لبل مقنس خوينا مسرحي زين مخرنا لبيتروس لقويتا يسوس لمتن سب لقويتا يسوس لمتن لمساتو لمتل لنقسن لمتن بيت مرز خوينا كنصنع يقبئنا يلنا الله سلازي صدق زنورلو حدش نحنا قنا كم تزتسفونا صدق زنورلو حدش سماينا حداش مدر نصبلنا سلازي خاعتهم فقراتين نزينا تصبخهم بزي نوري بزي نقفا خوينكم بسلام انت كرهوكم بتقهات نوري بل نقفا ليبنا نصنا ليبنا كل زي بنسال مالتي وتكلينا يقبع قويتانا يسوس خزك مسي خدي خزب المسقنا نصحات النور ليبنا خوينا كنصنح ناي نصح هيوت كلينا يقبع كل زي بدمو كنحصب يقبع كل زي لاو كنقرب يقبع كل زي يقرك نبهال يقبع قويتانا نخرحناكم يلو زرقه زله تعقص حسو اتي فقور حاونا باولوس ون بتزتهوا طب بزعبا زي تصحف لكم مسفله نص بزعبا نغراتو زي كزارم تلو او كل المقطات كم زي يزغبر او نبردو صقم بزح نغر الله اتم دناقورن زي صنعاتن خا كم تنتن قبصات مصحف تستاويون لطفات رؤسهم يطاويو الله لومي مصحفتي بترجم الطاوي اغرغلتي على ولو سبات كلهم نغزا رؤسهم يوم طاويو لو عالم ربح لو عالم تقوي لنا عالم اغرغلتي لولو اغرغلت زي هونه نا حسوت هيوت نا حسوت اغرغلت لو طاويو يوم تقومونا እግዚአብሔር ቃል ማለት ነው لغزا رؤسهم يوم زيهم نسخاتهم غنا اتنفراتي نزي اديهم ስለተፈልጥዎ بسعتت اتم سد ዝخور ዘሎ ተስሒፍኩም ካብቲ ጽኑዕ መሰረትኩም ከይትወርቁ ተጠንቀቁ ጎይታና ኢየሱስ ተጠንቀቁ ይሉ ጳውሎስ ተጠንቀቁ ይሉ ጴጥሮስ ተጠንቀቁ ይሉ جنا بنا قويتا مدحنا يسوع كريستوس صقان فلطتن عوي يبل بنا يسوع كريستوس صقان فلطتن قال صقا للو قال حدر على هاينا باولوس مالتي بنا صقا قالو تاكن غبر كنا عبي بنا يسوع كريستوس فلطت كنا عبي يغبئنا مالتي سلازي ازينا تطنقو يلك ناغر خلو تخالاي اين كتلهم بدجنا ما نكتلهم بوشتنا زين نغبر نطنقا بفلطت نعبا بدجنا ما اين كتلهم اي تختلوهم يبل اي تخيدو ماتيوس مراف إسرائيل أتي كعتر حريك سعتر شمونتي كنرى خلنا قويتنا يسكت سايلو قويتا بزي الله بمرق الله بمعرق الله بسمين الله بدو الله أما خل الله بزي الله كلهم خلوا لا آتم أي تخدو مساعتم أي تخونو لك مبرق كم مبرق وطيك سام معرق كم زبرق لك حمو يكون مساعت قويتا يسكت سوس سلازي أي حكينا يسوع زي الله قويتنا يسوع زي الله أي ولهم أو كله هلوي ملو بكله قويتنا يسكت سوس خلتنا ثلاثة خوينا بس ألتا أكمل له قويتنا يسكت سوس الله التفلي بوتا أو حد شجان يلن بزح حسابات للتالو بويو سلازي بدقناون بإقرناون انخد ناقر قعزناون كقنسي قبوة مالتي تخالاي أو لقاس مراف إسرائيل حدي كحموشة كسافت شعته قويتنا يسكسو تناقر أي تكتلوهم يبلنا أي تكتلوهم لقاس مراف إسرائيل حدي كحموشة كساف شعته زولو مالتي أمبي بياك حلف زيا لوكاس مراف إسرائيل حدي كحموشة كسافت شعنته كابلك أمزامرتو قلياتهم بزعابة مرس بصبق آمانن نمبا بستوهاوش اللماتن أجيسو كم زلو كزارون تلو يسوس زي اتري وزلهم امني أدعو الامن انتي فرسا زي ترفلن المعالطات كمس آيين بلا نساتهم خعا او ممر زي معازي زخون زي زخونو لقزيه ملكوت انتاي لهم طيقوا نسجما كم زيولم كيس حتخم تتأنقوا بزحات يوم بزحات أنا كرسوس يأتي الزمن خعا قريو يناولو بسميك موص يوم أي تكتلوهم أي تكتلوهم سبب أي نكتل أقل أي نكتل إنه خطوا لحالة راحيو إيس كرسوسيو نحن هذا ما دك مزامرتنا كله أقل يخون سباك يخون ممري يخون مجاوي يخون قشي يخون دياقون يخون كله أو عالم الله زمولو بكرسوس نحن آمنا خينو ناي كرسوس دك مزموريو هل حالة أقل دك مزمور لا مسلم نيويا بعلمون تمؤمنون كله دك مزموري تحت كرسوس لا بمولم دك مزموري أولس دك مزموري بطرس دك مزموري الزمن زي لنا أقل خلاصنا دك مزامرتنا ممرا مرحت بيت كريستيان سبختي ابيسكوبوسات قساوس دياقونات كله دقه مزموريو كريستوس طرح بينيو لعلواي حلقه ممهر مالتنا بيت كريستيان بين طرح يرسي سلازي اي تكتلوم نختل سب يلي مالتي باغلغلوت تنام وداتا تدالينا ننبريو لوقاس مراف 12 كاف 35 كسا 4
كنغرنا خلو غويتنا يسوع كريستوس ملكتات مصات كلهم كناغر خلو اموداتا كعص خلو تايلو ازي كله كونين غندما تداليكم نغوري يبل لمنتاي معالتي من كنغرنا يخل بزيكا እግዚአብሔር አብ بزيكا تمدابيا ንክርስቶስ ዝለኾን ነታ معالتي ዝመደባን እግዚአብሔር አብ ተዘይ ኮይኑ خالي ልፈልጣ የለን ታ معالتي معالت خن መጽእ ይፈልጥ حزك መጽእ ይኽእል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ስለዚህ حزك መጽእ ስለለለዎ ማራናታ ኢልና ንጸበ ብንጽህናን ብቅድስናን ብፍቅርን ብሓድነትን ብሕብረትን ብስሙ ሰሚርና ክንጸንሖ ይግበአና ስለዚህ ተዳሊኹም ንወሩ ብና ውሽጢ ቅድስና ብና ደገ ቅድስና ብኩለንተናና ቅዱሳን ነውር ዘይብልና ኮይና ነቐፋ ዘይብልና ኮይና ብንስሐ ህይወት ንማለስ ኮይና ክንጸንሖ ይግባእ ማለት እዩ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ ምዕራፍ 5 ካብ 1-11 ድማ ንሕና ታይና ደቂ ብርሃኒና ደቂ መዓልቲና ደቂ ጸልማት ይኹና ደቂ ለይቲ ይኹና ብለይቲ ንማለስ ብጸልማት ንማለስ ይኹና ጸልማት ማለት ዲያብሎስ እዩ ለይቲ ማለት ዲያብሎስ እዩ ብርሃን ግና ጎይታና ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚህ ብመዓልቲ ከም ንመላለስ ንሕና ደቂ መዓልቲና ሞህ ታይ ንገብር ኣይንደቅስ ኣይንታኸስ ነቂሕና ንንበር ይብል ጳውሎስ لمنتاي غويتانا يسوع كريستوس كمصيو تمعالتن تورحاتن كنصفلكم قدي بلناي قديتا يخوني لمنتاي እግዚአብሔር ጥራሕ ይመድይዋ ስለዚህ በዝወርሓት ዚግና ብዙሓት ክመጽኹም እዮም ብፍላይ ድማ ሰላም እዩ ዘተማምኑ እዩ ምንም ጸገም የለ ላወል ሰባት ከየሸግሩኹም ደቂስኹም ከይተርፉ ንቑሑ ይብለና ጳውሎስ ክመክር ከሎ ማለት እዩ ስለዚህ ምልክታት ምጽአት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ጀሚሮም እዮም ካብ ሐዋርያት ግዜ ጀሚሩ ተፈጸመ መጽኡ ለሙን ብዙሓት ምልክታት ኣብ ዘመንና ይፍጸሙለው እዮም እዚ ሁሉ ኣብ ደብረ ዘይቲ ሆነ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ማለ ሐዋርያቱ አካፈሉ ማለት ስለዚህ እዚ ፍጻመ እዚ ኣብ ዘመንና ድማ ክንፍትሽ ክንምርምር ይግበአና ሶና ደቂስና ክንነብር የብልና ይበቃ ስለለመህረና እግዚአብሔር አምላክና ክብር ምስጋና ንዑ ይኹን ማራናታ ኦ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተሎዳ ወስብሐት ለእግዚአብሔር